نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، عزیزان محترم، براتاں، دوستاں، ما عبدالحکیم بگٹی دبئی ملکا ٹوکا کنگاں۔ منا یک سنگتیا، دوستیا کلہی کھدا کہ یک موضوع باروا من چیئے بیانا کناں و گفتگوا کناں، تو ہمے وجہ ءَ منا ارادہ ایں کہ ہما سنگت ءَ داثگیں موضوع سرا ما ادا دینی حوالہ ءَ باز کمیں بیانا کناں۔ آ سنگتا گوشتہ کہ اشانی علاقہ لافا یکے ہمرگیں مسئلہ بیتہ کہ مردے 15 سالا ژہ گار ءَ، یعنی لاپتہ۔ گڑا آخرا ہما مرد ءِ وارثاں و ہما مردا گوں کہ ہما مائی سیر بیتھی ءَ، ہما مائی وارثاں، دوئیں دھرانی وارثاں صلح کھدو، دوبارہ ہمے مائی ہما پیشی مرد ءِ براث ءَ را داتہ۔ لیکن کوئی کورٹے ءَ یا عدالتے ءَ یا قاضی ءِ گورا یا حاکم ءِ گورا نہ شتگاں، وتی جند ءِ علاقہ ہمودا نشتو ہمے فیصلہ کھدو، ہمے مائی دومی مردے ءَ را داتش۔ گڈا دومی روشا ہما پیشی مرد زندگی آتکہ۔ نی سوال ہمیش ایں کہ ہمے زائیفہ کئی ایں، پیشی مردیگیں یا پدی مردیگیں؟ تو من محسوس کھدا کہ اے مردا تہ صرف یک کیسے، یک مسئلہ مئی پلوا دیم داتا، لیکن غالب گمان ہمیش ایں کہ اے وقتا ہمے مسئلہ بازیں مردماں را درپیش ایں، پچے کہ ملک اندرا ہمے لاپتہ و گاریں مردم باز ایں و خاص طور بلوچستان ءَ را اے وقتا ہمے مسئلہ ضرورت ایں کہ کسے اے ٹوکا شریعت اسلامیہ مطابقا بیان کنت کہ ہمے کیس کہ پیدا بی، گڑا چون کنگی، آہی ءِ اسلامی و جائزیں طریقہ چیں؟ تو ما اے ضرورت محسوس کھدو، صرف وتی ہما یکیں سنگت ءِ جواب ءِ بجائے ادا مکمل یک عام بیانے کنگاں کہ ہر مردم ءَ را انشاءاللہ کار کئے۔ تو اے سلسلہ ما کلاں ژہ سرا ما قرآن مجید ءِ یک آیت تلاوت کنگاں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة وأخواتكم من الرضاعة وأمهات نسائكم وربائبكم اللاتي في حجوركم من النساء اللاتي دخلتم بهن، فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم وحلائل أبنائكم الذين من أصلابكم وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان غفورا رحيما. والمحصنات من النساء. اے سورۃ النساء، آیت نمبر 23 و 24 ءِ اندرا اے الفاظ آتکگاں۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ حرام کنے جیتگاں شوئے سرا، شوئے ماث و شوئے جنک و شوئے گوار و شوئے پپو و شوئے ماسی و براتانی جنک و گوارانی جنک و شوئے ہما ماث کہ آہاں شوارا وتی شیر میشینتگاں و شوئے لوگیانی ماث و شوئے کٹانی چکا پلسگیں شوئے ماتنیں جنک کہ شوا آہانی ماثاں گوں جمع کھدا۔ اگر شوا جمع نہ گوسا، تہ شوارا ہمے منڈوانی سیر کنگا مہ کوئی گناہ نئے۔ و حرام کنے جیتگاں شوئے سرا حقیں بچانی لوگی و ہمے کہ شوا دو گوار یا ہند کنے، سوائے اشیا جکے پیشا بیت و شدہ۔ بے شک اللہ تعالی بشکوخیں رحم والائے و مرد والائیں زائفاں دگوں نکاح حرامیں۔ ایدا جا واضح بیثہ کہ نکاح والائیں زائفہ ء دانکو کہ مرد ممری یا طلاقا مداثی تہ دومی مردیا گوں آہی نکاح نوی۔ تہ مفقود الخبریں زائفہ ء، یعنی ہماہی کہ مرد لاپتہ بیثہ و گاریں، تہ آہی آر یپڑے کورٹا روگی، گاریں مرد ء نکاح منسوخ کنگی بی، یعنی بھورینگی بی۔ ایدا ژہ پدا عدت پورا کنگا ژہ رندا دومی مردیا گوں نکاح کھدا کنت۔ اشی طریقہ اشیں کہ ہما زائفہ کہ مرد گاریں یا لاپتہ ایں، تہ شریعت ء حکم اول تہ ہمیشیں کہ آں صبرا کنت و وتی مردا پہ ہیل بی۔ اگر آہیار فتنہ ترسیں یا وتی چکاں پہ خرچ نیستنی یا کوئی دے دومی مجبوری ء وجہا ژہ دومی مردیا گوں شریعت ء مطابقا سیر ء ارادہ کنگیں، تہ آہیار کلاں ژہ سرا عدالتا یعنی کورٹا روگی درخواستے دیگی بی کہ مئی مرد مزائیں وختے آ ژہ گاریں و کوئی سما نئے کہ زیندگیں یا مڑتئی ایں۔ تہ قاضی ہمے زائفہ ژہ پول کنت کہ تئی مردارا چکر وخت بیثہ کہ گاریں۔ اگر گوشتئی کہ یک سالے بیثئی، یک سالے بیثئی کہ گاریں، تہ قاضی گوشیثی کہ تہ گڑد برو وتی لوگا نند، چو کہ تئی مردارا گاریا 4 سال پورا بی، گڑا گڑد بیا عدالتا، گڑا گڑد بیا عدالتا، گڑا من تئی مردا مڑتگیں قرار دیاں و ترا دومی مردیا گوں سیر کنگا اجازت دیاں۔ پچے کہ ہما زائفہ کہ مرد گار بیثہ، تہ شریعت اسلامیہ مطابقا آہیار 4 سالا دہ وتی مردا پہ ہیل بیگی، چو کہ کتاب السنن الکبریٰ للبیہقی لافا روایت نمبر 15536 اندرا آتکی ایں کہ عن سعيد بن المسيب أن عمر بن الخطاب رضي الله عنه قال: أيما امرأة فقدت زوجها لم تدر أين هو فإنها تنتظر 4 سنين ثم تنتظر 4 أشهر وعشرا۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ سعید ابن المسیب رحمت اللہ علیہ فرمائنگیں کہ حضرت عمر رضی اللہ عنہ فرمائنتا، ہر زائفہ ء کہ مرد ہمے رنگا گار بی کہ آہیار سدھ نئے کہ اللہ ء تانگوئیں، تہ آہیار 4 سالا دہ ہیل بیگی و ہمیدا ژہ پدا 4 مہینہ و 10 روشا دے آہیار ہیل بیگی۔ ہمے وجہا ژہ ہمے زائفہ وتی لوگا نندی، چو کہ مرد ء گارہار 4 سال پورا بیثہ گڈا گڑدی قاضی گورا بے تہ قاضی گوشیتی کہ تو وتی شاہداں بیار کہ تئی نکاح ہمے مرد باروا کہ تہ دعویٰ کنگا جائی ہمشیا گوں بیثئی ایں۔ و جائی 4 سال بیثئی کہ گار دے استیں۔ چوکہ شاہداں ہمے دوئیں ٹوکانی شاہدی داتہ، تہ نی قاضی ہمے زائیفار گوشی کہ تہ چیئے روشا گڑد برو، وتی لوگا نند و من تئی گاریں مرد پولاں، چوکہ پولگا گوں نہ لبھدہ، تہ گڈ من ترا دومی مردیا گوں نکاح کنگ اجازت دیاں۔ نی قاضی ہمے گاریں مرد پولگا پہ کل طریقاں و کل ذریعاں استعمال کنت۔ اشیا را شاید کہ مہینائے مانے یا کمیں یا زیادہ مانے، چوکہ قاضی ء را تسلی بیتہ کہ اگر ہمے مرد زیندگ بیتیں تہ اکر پولگا گوں چیئے نہ چیئے ہندیا ڈس وارے بیتی۔ پر اے زیندگ نئے، ہما کا ہچ ہندا ڈس وار نویگینی۔ ہمے وجہ ء ژہ ما ہمے گاریں مردا مرشی ء ژہ مرتگیناں گوں شمار کنگاں۔ نی قاضی ہمے زائیفار گوشی کہ تہ ہمے رنگا سمجھ کہ مرشی تئی مرد مرتہ۔ ہمے وجہ ء ژہ ہما زائیفا ء کہ مرد مرتہ، تہ ہماہی عدت ڈولا تد 4 مہینہ و 10 روش عدتا گزار، ہمے راج رندا ترا دومی مردیا گوں نکاح کنگ اجازت ایں۔ نی ہمے زائیفا واسطہ پہ عدت پورا کنگا رندا کوئی دے مردیا گوں نکاح کنگ حلال ایں و جائز ایں۔ دومی طریقہ اش کہ قاضی ء کہ ہمے زائیفا را گوشتہ کہ تو وتی گاریں مردا پہ 4 سالا دہ ہیل بی۔ ادا ہمے مسئلہ دے است کہ دو روایتاں، یکے اندرا ہمیش کہ توڑے کہ 10 سالا رندا قاضی گورا شتہ، گڑا دے قاضی گوشیتی کہ مئی گورا آگا ژہ رندا نی تہ 4 سالا ہیل بی۔ لیکن صحیح ہمیش کہ قاضی گوشیتی ہما روشا ژہ کہ تئی مرد گاریں، ہما روشا ژہ کہ تو ترا 4 سالا دہ ہیل بیگی بی۔ 4 سالا دہ ہیل بی، تہ ہمے زائیفا فوراً عرض کنت کہ ما پورائیں 1 سالے آ دہ ہیل بیتگاں، اگر سالا ژہ ودھیک ہیل بیاں، تہ نئے مئی جند محفوظ ایں، نئے مئی جند محفوظ ایں، و نئے مئی چک محفوظ ایں، و نئے مئی عزت محفوظ ایں۔ ہمے وجہ ء ژہ مہربانی ء کن، منا دومی مردیا گوں شریعت اسلامی ء مطابقا نکاح کنگ ء گنجائش ء دئے۔ چونا دہ مئی جند و مئی چک و مئی عزت و آبرو محفوظ بی و گناہانی و فتنانی اندرا مبتلا بیگا ژہ بچاں۔ تہ نی قاضی ہمے زائیفا را گوشی کہ اگر تئی حالت ہمے نمونہ ایں، تہ گڈا پڑتہ پہ 4 سالا دہ ہیل بیگا ہندا 1 سالے ہیل بیگا کوڑیں۔ چوکہ مالکی مذہب ء یک کتابے کہ آہی نام منح الجلیل شرح مختصر خلیل۔ ہمے کتاب ء جلد نمبر 4، صفحہ نمبر 318 اندر آتکئی ایں کہ فإن لم تدم نفقتها من ماله فلها التطليق لعدم النفقة بلا تعجيل، وكذا إن خشيت على نفسها الزنا۔ اے الفاظانی ترجمہ ایش کہ اگر گار بیتگیں مرد لوگ یا دیتہ کہ مرد اشتگیں مال و مڈی خرچ کنگا پہ ختم بیتگاں، تہ آہی ء را خرچ نویگ ء وجہ ء ژہ ودیک ہیل بیگا ژہ بغیر قاضی ذریعہ گوں نکاح ختم کنائینگ ء حق ایں۔ او ہمے رنگا زنہ کنگ ء ترس بیتئی، تہ گڈ دے قاضی ذریعہ گوں نکاح ختم کنائینگ ء حق استنی۔ ہمے رنگا حنفی مذہب ء مشہوریں کتاب در المختار جلد نمبر 4، صفحہ نمبر 415 اندرا آتکئی ایں کہ يترك تحديد المدة التي تنتظر للمفقود للقاضي بحيث لا تقل عن سنة ولا تزيد على 4 سنوات من تاريخ فقده۔ اے الفاظانی ترجمہ ایش ایں کہ ہما زائفہ کہ مرد گار بیتھی ایں، آ چکرا دہ ہیل بی، آ زائفہ چکرا دہ ہیل بی، ہمے فیصلہ قاضی دست ایں کہ مرد گار بیگ روشا ژہ گتو چکر روشا دہ ہیل بیگ حکما کنتی۔ لیکن ہیل بیگ مدت 1 سالے آ ژہ کم موی و 4 سال آ ژہ باز موی۔ فقہائے کرام اے تصریحاتانی وجہ ژہ قاضی زائفار گوشی کہ تئی مردارا پچے کہ گاریا 4 سال نویثہ، ہما کا من تئی مردارا مرتگیں تہ قرار نہ دیگاں، لیکن تئی مردارا پچے کہ سالے بیثہ کہ گاریں، ہما کا ترا نقصان ءَ ژہ بچائینگ ءِ واسطہ پہ من تئی نکاح ءَ ہمے مردا گوں ختم کناں، چونا دہ تہ دومی مردیا گوں نکاح ءَ کت کنئے۔ نی قاضی ہمے زائفار گوشی کہ تو وتی شاہداں بیار کہ تئی نکاح ہمے مرد باروا کہ تہ دعویٰ کنگا جائی ہمشیا گوں بیثئی ایں۔ او جائی 1 سالے دی بیثئی کہ گار دے استیں۔ چوکہ شاہداں ہمے دوئیں ٹوکانی شاہدی داثہ، تہ نی قاضی ہمے زائفار گوشی کہ من تئی نکاح گاریں مردا ژہ فسخ یعنی ختم کدہ۔ نی تہ ہما زائفار کہ طلاق بیثہ، ہماہی عدت ڈولا 3 مہینہ عدتا گزار، ہمیدا ژہ رندا ترا شریعت اسلامیہ مطابقا دومی مردیا گوں نکاح کنگ ءِ اجازت ایں۔ یعنی ہما زائفہ مرد کہ 4 سالا ژہ رندا قاضیا مرتگیں قرار داثہ، ہما زائفہ عدتیں 4 مہینہ و 10 روش۔ آں زائفہ ءِ نکاح کہ قاضیا فسخ کدہ 1 سالے آ ژہ رندا مرتگیں قرار نہ داثئی، ہمے زائفہ مردارا، ہمے زائفہ را 3 مہینہ عدت گزارگی۔ نی ہمے زائفہ واسطہ پہ عدت پورا بیگا ژہ رندا کوئی دے مردیا گوں نکاح کنگ حلالیں و جائزیں۔ اے تہ بیثگاں دو طریقہ، ہما زائفہ ءِ کہ مرد گار بیثئی ایں۔ آہی ءِ گاریں مردا ژہ نکاح ختم کنگ ءِ و دومی مردیا گوں نکاح کنگ ءِ، اے دوئیں طریقاں ما قاضیا آہی نکاح پیشی مردا ژہ ختم کدہ۔ پچے کہ نکاح ختم کنگ ءِ اختیار شریعت اسلامیہ صرف قاضی ءَ را داتہ، یا گڈا ہماہی ءَ را کہ آہی ءَ را قاضی ءَ وتی مأذون یا نائب مقرر کدہ۔ اشی ءَ ژہ سوا ہر مردم ءَ را نئے کہ نکاح ختم کنگ ءِ اختیار ایں و نئے کہ آہانی دستا ختم بید سہی۔ اشی مثال ہمے رنگ ایں کہ کسے پرائی مالے کسے ءَ را بشکی، تہ ہمشی بشکگا گوں ہمے مال حلال تہ نوی۔ ہمے رنگا قاضی ءَ ژہ سوا دومی کسے ختم کنگا گوں نکاح دے ختم نوی۔ چوکہ فقہ مالکی مشہوریں کتاب المدونۃ الکبریٰ، جلد نمبر 2، صفحہ نمبر 30، صفحہ نمبر 30 اندرا آتکئی ایں کہ أرأيت امرأة المفقود أتعتد الأربع سنين في قول مالك بغير أمر السلطان؟ قال مالك وإن أقامت 20 سنة۔ اے الفاظانی ترجمہ ایش کہ سوال ایش کہ امام مالک ءَ ہمے رنگا گوشتہ چے کہ گار بیتگیں مرد لوگی ءِ، گار بیتگیں مرد لوگی ءِ نکاح 4 سال ءَ ژہ رندا بادشاہ ءِ فیصلہ ءَ ژہ بغیر دے ختم بی؟ تہ اے سوال ءِ جواب ایش کہ امام مالک ءَ گوشتہ کہ بادشاہ ءِ فیصلہ ءَ ژہ بغیر توڑیں کہ 20 سال لانگوا کنت، گڈ دے نکاح ختم نوی۔ مطلب ایش کہ ملک بادشاہ یا قاضی ءَ ژہ سوا دومی کس گاریں مرد نکاح ختم کھدہ نہ کنت۔ ہمے رنگا مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ دے وثی کتاب تحفہ زوجین، باب نمبر 17 و صفحہ نمبر 137 اندرا لکھدہ کہ عورت یا اس کے اولیاء طلاق یا فسخ نکاح میں خود مختار نہیں، بلکہ شرط یہ ہے کہ قاضی کی عدالت میں مقدمہ دائر کریں، اس کے بغیر فسخ و تفریق نہیں ہو سکتی۔ اگر مسلمان ہمے رنگیں ملکیا نشتیاں کہ ہما ملک بادشاہ و قاضی کافراں، چو کہ ہندوستان و امریکہ و برطانیہ و ہمے رنگیں دومی ملک، تہ ہمودا مسلمان وثی یک شرعی جرگائے مقرر کناں کہ ہماہی ممبر جیدیں علماء بیاں یا کم از کم آہانی لافا یک مفتی یے بی، یا کم از کم ہما ممبرانی لافا یک مفتی یے بی، تہ ہمے شرعی جرگا دے ہمے رنگیں ملکاں نکاح ختم کھدہ کنت۔ یا ہمے رنگیں علاقہ بی کہ اودا حکومت یا قاضی یا کورٹ نیستیں، بلکہ اودا قبائلی نظامیں، تہ ہمودا قبائلی سربراہ بحیثیت بادشاہ مفتیانی صلاح و مشورہ گوں تمام تر شرعی تقاضانی پورا کنگا ژہ رندا نکاح ختم کھدہ کنت۔ نی ایدا سوال پیدا بیگیں کہ، نی ایدا سوال پیدا بیگیں کہ حاکم یا قاضی یا شرعی جرگہ گاریں مردار مرتگیں قرار داتو آہی لوگی یار دومی مردیا گوں نکاح کنگا اجازتا دیگاں و آہی لوگی یا دومی مردیا گوں نکاح کھدہ دے، پر بارے ناگمانی آہی پیشی مرد دے زیندگی اگر تو آتکا، تہ نی ہمے زائفہ پدی مردیگیں یا پیشی مردیگیں؟ اے سلسلہ ما علماء و فقہا درمیانا اختلاف ضرور استیں، لیکن راجح ہمیش کہ پیشی مردار ملی۔ پچے کہ پیشی مرد زیندگیا گڑدگ و آگا گوں اواریا پدی مرد نکاح وھدوئی وھد یعنی خود بخود باطل بیگیں۔ و باطلیں نکاح باروا آتکگیں کہ النکاح الباطل وجوده كعدمه ولا يحتاج إلى طلاق بل يؤمر للزوجان بالفراق۔ مطلب تہ باطلیں نکاح استہ دے نیستہ ڈولیں۔ ہما کا باطلیں نکاح ختم کنگا پہ طلاق ضرورت نہ، بلکہ صرف گوشجی کہ شوا زال و مرد جدا بیے۔ اے سلسلہ ما دارالافتاء جامعۃ العلوم الاسلامیہ بنوری ٹاؤن طرفا ژہ بتاریخ 20 نومبر سال 2021 ءَ ما صادر بیتگیں فتوی الفاظ اے رنگا آتکیاں۔ اگر دوسری شادی کے بعد پہلا شوہر لوٹ آئے تو مذکورہ خاتون کا نکاح اس کے پہلے شوہر سے بدستور قائم رہے گا، دوسرے شوہر کے ساتھ اس کا نکاح خود بخود باطل ہو جائے گا، اس لیے دوسرے شوہر سے فوراً علیحدگی لازم ہوگی۔ اگر اس خاتون کی دوسرے نکاح کی رخصتی بھی ہو گئی ہو تو پہلے شوہر کو اس کے ساتھ صحبت کرنا اس وقت تک جائز نہیں ہوگا جب تک وہ دوسرے شوہر کی عدت پوری نہ کرے۔ اشیا ژہ معلوم بیث کہ ہمے زائفہ پیشی مردیگیں، پچے کہ پیشی مرد زیندگی آغا اواریا پدی مرد نکاح ختم بیتہ و پیشی مرد نکاح برقرار بیتہ۔ چوکہ فقہ یک قاعدہ اے، یک اصول اے کہ الیقین لا یزول بالشک، یعنی یقینی شے شک والائیں شیا گوں ختم نوی۔ مطلب تہ ہمے گاریں مرد زیندگی شک لافے نی کہ زندگی ءَ گڑتو آتکہ تہ اشی زندگی یقینی بیتہ۔ تہ پدی مردا شک ءِ حالتا ما نکاح کدگا و پیشی مردا یقینی حالتا ما نکاح کدگا۔ ہمے وجہ ءَ ژہ پیشی مرد ءِ یقینی نکاح ءَ پدی مرد ءِ شک والائیں نکاح ختم کدگ۔ یعنی شک والا یقینی ءَ ختم کدہ نہ کنت و یقینی شک والا ختم کدہ کنت۔ تہ نی گاریں مرد ءِ طریقہ ایشیں کہ وتی لوگی ءَ ہما پیشی نکاح ءِ حسابا گوں وتی لوگا باڑت۔ لیکن زالی مردی ءَ مکنتی، دانکو کہ پدی مردا ژہ عدت پورا مویتی۔ چوکہ عدت پورا بیتئی، تہ نی زالی مردی یعنی جماع کنگ دے حلال ایں و جائز ایں۔ باقی پدی مردا ژہ عدت ءِ روش چکراں، تہ اے باروا فقہائے کرام ءَ ژہ دو روایت آتکئی ایں۔ یکے ہمیشیں کہ صرف یک حیضے اشی عدت ایں، چوکہ شام ءِ ملکا ما جنگانی وجہ ءَ ژہ بازیں مرد لاپتہ و گار بیگ ءَ اتاں، تہ شام ءِ ملک ءِ لافا اہل سنت ءِ یک مشہوریں اسلامی ادارہ ءِ بنام ہیئت الشام الاسلامیہ استیں۔ آہیا وتی یک فتوی ءِ اندرا لکھتہ کہ ان ظهر المفقود حيا بعد ان حكم القاضي الشرعي بوفاته وقد تزوجت امرأته وفي هذه الحال يفسخ النكاح وتعتد المرأة منه بحيضة واحدة ثم ترجع لزوجها الأول۔ اے فتوی الفاظانی ترجمہ ایشیں کہ گاریں مرد اگر ہمیدا ژہ رندا زندگی ءَ پدر بیتہ کہ قاضی شرعی ءَ آہی ءَ را مرتگیں قرار داتہ و آہی لوگی ءَ دے دومی مردے ءَ گوں نکاح کدہ، تہ ہمے حال ءَ گوں آہی ءِ یعنی پدی مرد ءِ نکاح ختم بی و ہمے زائفہ پدی مردا ژہ یک حیضے ءَ دہ عدتا پورا کنت و ایدا ژہ رندا وتی پیشی مرد ءِ گورا گڑدی، ایدا ژہ رندا وتی پیشی مرد ءِ گورا گڑدی۔ دومی روایت ایشیں کہ ہمے زائفہ عدت طلاق بیتگیں زائفہ ڈولا سئے حیضیں، سئے حیضیں، یعنی 3 مہینہ ایں۔ چوکہ کتاب الدر المختار، شرح تنویر الابصار، صفحہ نمبر 245 اندرا فسخ بیتگیں نکاح عدت باروا اتکئی ایں کہ الاولى لتعرف براءة الرحم۔ سری مہینہ عدت ہمے واسطہ پہ اشیار گزارگی کہ چونا پدر بی کہ اشیار چکے لافا یا چک لافا ہچی ننی۔ تہ سری مہینہ ہمے واسطہ ایں پہ سری حیض، سری حیض ہمے واسطہ ایں پہ کہ چونا دہ سما کوی کہ چکے لافا استنی پدی مردا ژہ یا نہ۔ والثانية لحرمة النكاح۔ دومی حیضا دہ، دومی مہینہ دہ عدتا نندگی ہمے وجہ ژہ کہ نکاح یک قدرے استیں، یک احترامے استیں، یک عزتے استیں۔ یعنی یک مردے آ، یک مردے نکاح اندر ءَ نی ہمائی نکاح ژہ در کپتہ، تہ نی ہمیرگا جلدی جلدی دومی سیرا کنت، تہ ہمے مرد نکاح ژہ کہ در کپتہ، ہمے مرد نکاح احترام گڑا نویگا، ہمیرگا جلدی کہ رمبی برو سیرے کنت۔ تہ ہمے وجہ ژہ اگد اشیار یہ مہینہ ءَ ہمے وجہ نندگی کہ ہمے مرد نکاح احترام و عزت کنگی۔ والثالثة لفضيلة الحرية۔ و سیمی کہ استیں حیض یا سیمی مہینہ عدتا پورا کنت، عدت لافا نندی ہمے وجہ ژہ کہ اے یک آزادیں زائفہ اے۔ تہ آزادی ءِ یک مزائیں فضیلتے استیں۔ ایدا یک ٹوکے آتکی ایں کہ اصلا ہما کہ بانہی ایں زائفاں یا مولدیں زائفاں، لیکن ہما کہ شرعی مولدیں، شرعی بانہی ایں، ہما کہ کافراں گوں جنگ بیتو ہما زائیفا گرفتار بیت و آتکگاں، تہ ہما کہ استیں مولداں و بانیاں، ہماہانی، ہما جائی ایں بانیانی، جائی ایں مولدانی۔ اے نہ کہ نی مرشی کہ ہنچو آزادیں نے بارت و مولد کنت یا بانی کنت، ایشانی حکم ہما آزادیں زائیفا ڈولیں۔ لیکن ہما کہ بانی ایں زائیفاں، ہما کہ مولدیں زائیفاں، ہماہانی اصلا عدت کہ استیں 2 مہینہ ایں، 3 مہینہ نہ ایں۔ ہما بانی یار کہ طلاق بیتا، تہ بانی ءِ عدت 2 مہینہ ایں۔ تہ ہمے وجہ ءَ اے آزادیں زائیفا 1 مہینہ اگد انتظارا کنت، چوناد اشی ءِ 3 مہینہ عدت بیاں، ہمے سیمی مہینہ یا سیمی حیض ہمے وجہ ءَ عدت گزارگیں کہ چوناد آزادی ءِ فضیلت ثابت بی۔ پچے کہ آزادی مزائیں فضیلت والائیں شے، آزادی مزائیں نعمتے، آزادی مزائیں رحمتے۔ تہ اے زائیفا، پچے کہ آزادیں زائیفا اے سیمی حیض ءَ دا انتظار ہمے وجہ پہ کنت کہ ہمے وری آزادی فضیلتا ظاہر کنت۔ اے الفاظانی ترجمہ ایش کہ عدت سری حیض اشی سما کھوگ واسطہ ایں پہ کہ چک دانی چکا ژہ خالی ایں۔ دومی حیض پیشی نکاح احترام واسطہ ایں پہ۔ سیمی حیض زائیفا آزادی فضیلت واسطہ ایں پہ۔ مطلب ایش کہ اے روایت مطابقا گاریں مرد کہ زندگی ءَ گڑتو آتکہ، تہ نی ہمشی ءَ را سئے حیضا دہ وتی لوگی ءَ گوں زالی مردی یعنی جماع کنگی نئے۔ پچے کہ ہمے 3 مہینہ آہیں لوگی ءِ پدی مردا ژہ عدت ایں۔ مطلب ایش کہ گاریں مرد کہ زندگی ءَ گڑتو آتکہ تہ آہیں لوگی پیشی کہنیں نکاح ءَ گوں ہمشی ءَ گیں۔ یعنی دومی نکاح ضرورت چن ایں، ہمے زندگی گڑتو آتکگیں مرد ءِ پیشی نکاح گوں ایشی لوگی ہمشی ءَ گیں۔ لیکن پدی مرد ءِ جدا بیگا ژہ رندا پیشی مرد ءَ را یک روایت مطابقا 3 مہینہ دہ وتی لوگی ءَ گوں جماع کنگی نئے و دومی روایت مطابقا صرف یک حیض ءَ دہ وتی لوگی ءَ گوں جماع کنگی نئے۔ اے دوئیں روایتاں ژہ احتیاط اشی لافیں و راجح دے اشیں کہ 3 مہینہ دہ وتی لوگی ءَ گوں جماع مخنت۔ لیکن اگر صرف یک حیض ءَ ژہ رندا وتی لوگی ءَ گوں جماع کھدی تہ گڈ دے انشاءاللہ گناہگار نوی، پچے کہ ہمے دے یک روایت ءَ ہم آتکئی ایں۔ اے تہ بیثہ ہما نکاح پیرا کہ گاریں مرد ءَ را قاضی ءَ مڑتگیں قرار داتو آہیں لوگی ءَ را دومی مردے ءَ گوں نکاح کنگ ءِ اجازت داتی۔ نی ایدا کمیں اے مسئلہ بیان کنگاں کہ اگر کسے ءَ گاریں مرد لوگی ءِ نکاح بادشاہ ءِ گورا دے فسخ یعنی ختم نہ کنائینتہ او قاضی گورا دے ختم نہ کنائینتہ او شرعی جرگہ گورا دے ختم نہ کنائینتہ، کوئی قبائلی سربراہ گورا دے ختم نہ کنائینتہ، بلکہ گاریں مرد وتی وارثاں او آہیں لوگی وارثاں پروہدانی صلح کھدو گاریں مرد نکاح ختم کھدیش، یا ہمے رنگا سمجھدگاں کہ اکر سال گار بیگا گوں نکاح وھدوئی وھد پرشتہ یا ختم بیتہ، ہما کا گاریں مرد لوگی نکاح دومی مردے ءَ گوں کھدیش، تہ نی عرض اش کہ ہمے نکاح نویثہ۔ پچے کہ نکاح اے رنگیں لیوی شے نہ، اے رنگیں لیوی شے نہ کہ وھدوئی وھد ختم بی یا ہر مردمے دستا ختم بی۔ تہ ایدا مسئلہ اش کہ گاریں مرد نکاح ختم نویثی ءَ کہ پدی مردا اے زائیفا گوں نکاح کھدا۔ پچے کہ گاریں مرد نکاح ختم نویثی ءَ تہ نکاح چکا نکاح نوی۔ چوکہ کتاب بدائع الصنائع جلد نمبر 2 و صفحہ نمبر 548 اندرا آتکی کہ نکاح منکوحة الغیر لم ينعقد اصلا، یعنی دانکو کہ یکے نکاح اندریں تہ دومی نکاح ہمے زائیفا گوں اصل نوی۔ تہ تہ نی کہ پدی مرد ءِ نکاح اصل بیثہ، پدی مرد ءِ نکاح اصل بیثہ ہچی نا، تہ نی کہ پدی مرد ءِ نکاح اصل بیثہ ہچی نا، تہ ہمے زائفہ ہر بیرا پیشی مردئیگیں، او پدی مردئے ہچی گار نہ نی۔ او ہمے زائفہ ءِ کوئی عدت نیستیں، پچے کہ پدی مرد ءِ نکاح دروگیں نکاحے ءَ۔ او دروگیں نکاح ءِ، او دروگیں نکاح باروا کتاب حاشیۃ ابن عابدین ءِ جلد نمبر 3، صفحہ نمبر 132 اندرا آتکہ کہ لا عدة فی نکاح الباطل، یعنی دروگیں نکاح ءِ کوئی عدت نیستیں۔ ہمے وجہ ءَ ژہ پدی مرد ءِ دروگیں و باطلیں نکاح وجہ ءَ ژہ پیشی مرد ءِ واسطہ پہ اے حکم نئے کہ 3 مہینہ دہ وتی لوگی ءَ گوں جمع مخنت، پچے کہ دروگیں نکاح ءِ عدت نیستیں۔ البتہ اگر پدی مرد ءَ ہمے دروگیں نکاح ءَ ژہ رندا ہمے زائفہ گوں جمع کھدہ، تہ گڈا پدی مرد ءَ را بطور استبراء الرحم، یعنی حیض ءَ دہ، یک حیض ءَ دہ وتی لوگی ءَ گوں جمع کنگی نئے۔ چونا دہ یکے آف دومی آف ءَ گوں اوار موی، او نسب شک لافا میایاں کہ اے چک اللہ ءِ تامی ئیگیں۔ چوکہ کتاب الہدایہ جلد نمبر 2، صفحہ نمبر 235 اندرا آتکہ کہ المنکوحة نکاحا فاسدا عدتها الحیض لأنها للتعرف عن براءة الرحم والحیض هو المعرف۔ اے الفاظانی ترجمہ ایش کہ ہر زائفہ ءِ کہ غلطیں طریقہ ءَ گوں نکاح بیتہ، آہی عدت صرف یک حیضے کہ چونا دہ سما کھوی کہ اشی ءَ را چکے لافا استیں یا نئے۔ اے ٹوک سما کھوی حیض ءَ گوں۔ تہ ہمے طریقہ گوں کہ کسے ءَ ہمے زائفہ دومی مردے ءَ را داتہ، تہ ہما جائز ایں، گناہگار دہ نئے کہ ہمے گاریں مرد ءِ نکاح بڑتو قاضی گرا ختم کنائتئی، یا ہما کہ شریعت ءَ مقرر کھدگاں ہماہانی گرا بڑتو ختم کنائتئی نکاح۔ اگر ہمرگا نہ وثی، وھدوئی وھد ہمرگا سوچتی کہ نکاح ختم بیتہ یا سہ چار مردما نشتو فیصلہ کھدہ کہ نکاح ختم ایں، تہ ہمے نکاح ختم نہ بیتہ، چوکہ اے کیس، اے واقعہ مئے ہمے دوستا مئے پلوا دیم داتہ، تہ ہمے نکاح پدی مردا گوں ہچی نہ بیتہ۔ ہمے زائفہ ءَ را دے، ہمے پدی مردا را دے توبہ و استغفار کنگی کہ ما غلطی وجہ ءَ، ناپوہی وجہ ءَ گناہے کھدہ و ہمے نکاح جائز نئے، ہمے نکاح بیتہ دے ہچی نا، ہمے زائفہ پیشی مردئیگیں۔ اگر کہ ہمے پدی مردا جمع کھدہ تو گڈا یک حیضے ءَ دہ پیشی مرد ہمے وتی لوگی ءَ گوں جمع مگنت۔ اے مسئلہ ہمے رنگ ایں۔ بہرحال، مئی بحث خلاصہ اے بیتہ کہ گار بیتگیں مرد اگر زندگی ءَ گڑتو آتکہ تہ ہر حالا مہ لوگی پیشی نکاح ءَ گوں ہمشی ئیگیں، پدی مرد ءِ نئے۔ اگر ہمے زائفہ ءِ گاریں مردا ژہ نکاح قاضی ءَ ختم کھدہ تہ نی 3 مہینہ دہ پیشی مرد وتی لوگی ءَ گوں جمع مخنت، ایدا ژہ رندا حلال و جائز و بی۔ اگر ہمے زائفہ ءِ گاریں مردا ژہ نکاح قاضی ءَ ختم نہ گثہ، بلکہ وارثاں وھدوئی وھد نکاح ءَ را ختم قرار داتہ، تہ نی صرف یک حیضے ءَ دہ پیشی مرد وتی لوگی ءَ گوں جمع مخنت، ایدا ژہ رندا حلال و جائز و بی۔ اللہ تعالی مارا دین ءِ مسئلانی سمجھگ ءِ و آہانی سرا عمل کنگ ءِ توفیق عطا فرمائنا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.